السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي. نتمنى ان شاء الله تكونوا بصحة جيدة ورمضان كريم. اليوم ان شاء الله غندير معكم واحد موس وشوكولا طبيعية، يعني ما فيهاش حتى شي مادة حيوانية. انتم غادي تشوفوا ان شاء الله. نتمنى تعجبكم الوصفة ديالي. Bonjour à tous, aujourd'hui je vais préparer avec vous une mousse au chocolat, on peut l'appeler mousse au chocolat vegan parce que il n'y aura pas de matière animale dedans. Je vais la faire qu'avec des produits végétaux. Donc on passe aux ingrédients. Donc باش غادي نصاوبوا هاد لاموس au chocolat عندي هنايا 200 غرام ديال الشوكولات الاسود. عندي هنايا غندير واحد معلقه صغيره ديال الروح ديال اللوز، وعندي هنايا واحد 20 غرام ديال السكر. هنا عندي لا كريم ديال الصوجا، تقدروا تعوضوها بلا، حيت انا غندير هاد لاموس والشوكولا يعني بمواد نباتيه. عندي هنا لا كريم ديال الصوجا، تقدروا ديروها بلا كريم ديال اللوز ولا لا كريم ديال نوع كوكو، اي يعني الكريمه اللي كتكون نباتيه. وإلا ما كاينش نباتيه انا هذه فكره باش نقول بان لاموس والشوكولا يعني نباتيه صراحه. وهنايا كتشوفوا عندي الحمص اللي كيكون في العلبه ديالته رميتها، ما خليتهاش باش نوريها. يعني الحمص اللي كيكون ديجا راه مصاوب طايب. غادي تقولوا واش غادي ندير بهذا الحمص هذا. انا غادي نهز غير لو جو ديالو باش نوريكم كيفاش غادي نصاوبوه. Donc pour faire cette mousse au chocolat vegan, donc j'ai 200 g de chocolat, j'ai une cuillère à café d'amande amère et 20 g de sucre. Et si j'ai 10 centilitres de crème de soja, vous pouvez utiliser la crème d'amande. Moi j'avais le crème de soja, donc je vais la mettre la soja. Et ici j'ai une boîte de pois chiches. Je vais prendre le jus pour vous montrer qu'est-ce qu'il faut faire, comment on va faire cette mousse au chocolat. اول شيء البنات غادي نذوبوا الشوكولات ديالنا ان شاء الله في ان باماري ولا في الميكرووند اللي بغيتو، ونعاودو نرجعوا باش نكملوا الوصفه. Donc je vais faire fondre mon chocolat soit au bain-marie, soit dans un micro-ondes comme vous voulez. Donc je vous dis à tout à l'heure. الشوكولات ديالنا داب البنات. دابا غادي نزيد اللوز المر. Donc je mets une cuillère à café d'amande amère et je vais mettre ma crème. نزيدو لا كريم ديالنا وكنخلطو مزيان البنات. كنخلطو مزيان البنات. On mélange bien notre chocolat avec la crème d'amande amère. Donc on met de côté. دونك البنات بالنسبه لهذا الحمص دابا كتقولوا شنو غادي ندير به. انا غادي ناخذ العصير ديالو، لان البنات العصير ديال الحمص اللي كيكون في العلب كنقدروا نباطيوه، يعني نضربوه نطلعوه بحال الابيض البيض. وما نقولكمش لان كيطلع، يعني هانتوما ان شاء الله غتشوفوا. وهذا الحمص هذا ان شاء الله نديروا به شي حاجه، الفلافل ولا كناخذ كاع هذاك لو جو. Donc le jus de pois chiche, s'il y en a qui connaissent pas, donc en fait c'est que on peut le monter comme un blanc de neige. C'est pour ça je voulais faire avec vous cette recette aujourd'hui. دونك دابا غادي نطربوا هاد العصير د الحمص
وغنبقاو نزيدو السكر بشويه بشويه. Donc on va battre notre jus de pois chiche et vous allez voir, Inch'Allah, que ça va faire comme les blancs de neige. هانتوما البنات كي كيجي هذا العصير ديال الحمص شفتوا كيتطرب بحال غادي نبقى نزيد ليه دابا السكر مطرب. هانتوما البنات فوالا هانتوما غتقولوا هذا ابيض البيض، ابدا البنات، وكنأكد لكم هذا العصير ديال الحمص اللي وريت لكم كيتباطا هكذايا كيولي هكا بحال ابيض البيض طالع. Donc mon jus de pois chiche, voilà ce que ça donne. Et vous pouvez faire tout ce que vous faites avec le blanc d'œuf. Si vous voulez pas, si vous voulez manger végétal. Donc voilà un astuce. دابا غادي نديرو بغيت نقول لكم ابيض البيض مي هو ماشي ابيض البيض. غادي نديرو العصير ديال الحمص يا بنات باش نصاوبوا لا موس الشوكولا ديالنا، نخلطوها مزيان. Donc on va incorporer petit à petit. Et franchement une mousse au chocolat vraiment légère parce que vous avez ni les œufs ni la crème ni donc tout est végétal, donc franchement vous allez voir que c'est vachement léger. هاد لا موس الشوكولا البنات كتجي خفيفه لان كلها طبيعيه، يعني فيها الكريمه ديال الصوجا وفيها هذا الابيض اللي مطرب ديال عصير الحمص. كندير شويه انا كتير الابيض لان ولادي ما كيقدروش على الشوكولاط بزاف باش كنخفف هذاك الشوكولاط. لا موس الشوكولا ديالتنا هي كنخلطوها مزيان باش كيتندمجوا كاع العناصر، وكنديروها في كويسات زليفات فاش ما بغيتو البنات. انا غنديرها غير في هاد الكويسات هادو. نعمرو الكويسات ديالنا. غادي نخليوها تبرد مزيان البنات، خاصها تبرد. انا حطيت معرفت شحال من كاس مي واقيلا غدير ليا اقل من هادشي اللي حطيت. البنات كنتمنى ان شاء الله تكون عجبتكم هذه الفكره ديال هاد لاموس وشوكولا اللي كتجي فريمون خفيفه، ما فيها لا دهنيات لا زبده لا بيض لا، يعني كلها نباتيه. نتمنى ان شاء الله تكون عجبتكم الفكره، وكنأكد لكم انها لذيذه جدا جدا لانني ديجا فايت ليا واكلها. نتمنى ان شاء الله تكون عجبتكم الوصفه، وفي انتظار وصفه قادمه ان شاء الله. نقول لكم الى اللقاء ورمضان كريم. Donc j'espère que ma recette de mousse de chocolat vegan vous a plu, surtout pour les gens les gens qui sont végétaux. Donc je suis sûre que vous allez aimer. Et donc je vous dis à la prochaine recette sur ma chaîne et à bientôt.